ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنىڭ داۋامى. بىز شياڭگاڭلىق دېگۈچىلەر تەشكىلاتى، بىز جۇڭگولۇق ئەمەس دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر BBCنىڭ خىتاي تىل پروگراممىسىدا 5-ئاينىڭ 30-كۈنى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭدا كۆپلىگەن ياشلار بىز شياڭگاڭلىق دېگۈچىلەر تەشكىلاتى 30-كۈنى چۈشتىن كېيىن نامايىش قىلىپ، شياڭگاڭ مەمۇرىيەت ھۆكۈمىتى ئوتتۇرىغا قويغان سىياسىي ئىسلاھات لايىھەسىگە قارشى تۇرۇپ، ھەقىقىي ئومۇمىي سايلام تەلەپ قىلدى. بىز شياڭگاڭلىق دېگۈچىلەر تەشكىلات، شياڭگاڭ ئېڭى، شياڭگاڭ ۋەتەن ئېڭىنى باش پىرىنسىپ قىلغان ئەزالىرى مۇتلەق كۆپ ساندا ياشلاردىن تەشكىللەنگەن. سىياسىي مەيداندىن ئېيتقاندا، شياڭگاڭ پاندېموكراتىزمچىلار ئىچىدە ئەڭ رادىكال بىر گۇرۇپپا كىشىلەردۇر. شەنبە كۈنى بۇ نامايىشنى قوزغىغان تەشكىلاتلار شياڭگاڭ تىل ئەدەبىيات ئۇنىۋېرسىتېتى، بىز شياڭگاڭلىق دېگۈچى ئوقۇغۇچىلار جەمئىيىتى، جۇڭگو ئۇنىۋېرسىتېتى ھەرىكەتچىلىرى، شياڭگاڭ پەن-تېخنىكا ئۇنىۋېرسىتېتى ئوقۇغۇچىلىرى ھەرىكەتچىلىرى ۋە بىز شياڭگاڭلىق دېگۈچىلەر پىكىر ئېقىمى تەشكىلاتى قاتارلىق تەشكىلاتلاردىن 300 نەپەر كىشى ۋەكىل بولۇپ قاتناشتى. بۇ قېتىمقى نامايىشنىڭ مەقسىتى 2017-يىلى شياڭگاڭنى قايتۇرۇپ كېلىش. بۇ دېگىنى سايلام ئارقىلىق شياڭگاڭنى قايتۇرۇپ كېلىش. ئېنىقكى، بۇ شوئار شياڭگاڭ ھۆكۈمەت مەمۇرىيىتى ئوتتۇرىغا قويغان 2017-يىلى ئومۇمىي سايلام ئېلىپ بارىمىز دەيدىغان ساختا سايلام شوئارىغا قارشى قويۇلغان شوئار ئىدى. بۇلار نامايىش جەريانىدا 2017-يىلى ھالاك بولۇشى كېرەك، يەنى لياڭ جىڭيىڭ تەختتىن چۈشۈشى كېرەك. مەن جۇڭگولۇق ئەمەس. نامايىشچىلار ۋەنزى ساقچى ئىدارىسىنىڭ ئالدىدىن ئۆتكەندە، ئەنگلىيە شياڭگاڭ دەۋرى ساقچىلار بايرىقىنى كۆتۈرۈپ چىقتى. شۇ ۋاقىت ساقچىلارغا ئەنگلىيە بەرگەن بايراقنى كۆتۈرۈپ چىقتى. لېكىن تەرتىپ ساقلاش قويۇلغان 100دىن ئارتۇق ساقچى نامايىشچىلار قوشۇنىغا ھەر قانداق ھەرىكەت قوللانمىدى. شياڭگاڭ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ مۇخبىرى نامايىشچىلارنىڭ باياناتچىسى ليۇ يۈنكۇاڭ زىيارەت قىلغاندا بۇ كىشى مۇنداق دېدى: نامايىش قىلىشىمىز شياڭگاڭ خەلقىگە ئاگاھلاندۇرۇش، ئومۇمىي خەلق نامزات كۆرسىتىش سايلىمىنى قولغا كەلتۈرۈش، ئىقتىدار پەرقى دەيدىغان ساختا سايلام تەرتىپىنى بىكار قىلىش توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بېرىش دەپ كۆرسەتتى. مۇشۇ نامايىشتىن كېيىن 31-كۈنى قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزالىرى مەركىزىي ھۆكۈمەت ۋەكىللىرى بىلەن كۆرۈشۈش ئۈچۈن شېنجېن شەھىرىگە يۈرۈپ كەتتى. ليۇ يۈنكۇاڭ بېيجىڭ رەھبەرلىرى ئۆزىنىڭ ھەيۋىسىنى كۆرسەتمەكچى بولۇۋاتىدۇ بىزگە، دەپ كۆرسەتتى. بىزنىڭ پىكرىمىز مۇنداق. بۈگۈنكى نامايىشنىڭ ئەڭ مۇھىم شوئارى: بىز شياڭگاڭلىق. بىز جۇڭگولۇق ئەمەس. دېمەك، شياڭگاڭ خەلقى بىز جۇڭگولۇق ئەمەس دېدى. ئىش شۇ يەردىن باشلىنامدۇ؟ بۇ بىزنىڭ گېپىمىز. شياڭگاڭلىق بىز جۇڭگولۇق ئەمەس دېدى. بۇ ئۇقۇمنى قانداق چۈشەندۈرىدۇ؟ بۇ بىزنىڭ سوئالىمىز. ئىشىنىمەنكى، شياڭگاڭ خەلقى ئۆزىنىڭ ئەمەلىي ھەرىكىتى ئارقىلىق چۈشەندۈرىدۇ. مەركەز بېيجىڭ بۇ ئۇقۇمنى، شياڭگاڭلىق مەن جۇڭگولۇق ئەمەس دېگەن ئۇقۇمنى قانداق چۈشەندۈرىدۇ ۋە قانداق چۈشىنىدۇ؟ چەت ئەللەردە ياشاۋاتقان ھەر بىر ئۇيغۇر، يەنى ۋەتەندىن چىققان ئۇيغۇر، سەن نەلىك؟ سەن جۇڭگولۇقمۇ ياكى شەرقىي تۈركىستانلىقمۇ، ئۇيغۇرىستانلىقمۇ؟ ئوڭ قولۇڭنى كۆتۈرۈپ، يۈرىكىڭنىڭ ئۈستىگە قويۇپ سوراپ باق. سەن نەلىك؟ جۇڭگولۇقمۇ ياكى شەرقىي تۈركىستانلىقمۇ؟ شياڭگاڭلىق دېدىكى، بىز شياڭگاڭلىق، بىز جۇڭگولۇق ئەمەس، دېدى. ھەر بىر ئۇيغۇر ئويلاپ باق.